لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2023-يىل 8-ئاينىڭ 31-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەندىشىم. ئەنلىكتىكى ماۋزۇ مۇنداق، بۇرۇڭ دىققەت قىلىڭ، ھە؟ ئىش ھازىر ناھايىتى چوڭ يەردىن چىقتى دەپ پەرەز قىلسىڭىز بولىدۇ جۇمۇ. ئەنگلىيە پارلامېنتى دوكلات ئېلان قىلىپ، تۇنجى قېتىم تەيۋەن مۇستەقىل دۆلەت دېدى. بېيجىڭ سەكرەشكە باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 30-كۈنى گېرمانىيە ساداسى خىتاي تىل تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەنگلىيە پارلامېنتى تۆۋەن پالاتا تاشقى ئىشلار كومىتېتى ھەپتىنىڭ 3-كۈنى بىر دوكلات ئېلان قىلىپ، مەسىلەن، 8-ئاينىڭ 30-كۈنى بىر دوكلات ئېلان قىلىپ، دوكلاتتا تۇنجى قېتىم تەيۋەننى مۇستەقىل دۆلەت دەپ ئاتىدى. دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى: تەيۋەن دۆلەت ستاتۇسىنى، يەنى دۆلەت بولۇش سالاھىيىتىنى تەييارلىغان، لېكىن ئومۇميۈزلۈك خەلقئارا ئېتىراپ قىلىش كەم بولۇۋاتىدۇ. ئەنگلىيە پارلامېنتى تۆۋەن پالاتا تاشقى ئىشلار كومىتېتى ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 8-ئاينىڭ 30-كۈنى يۇقىرىقى پىرېزىدېنت جو بايدېن ئىمزا قويغان تەيۋەنگە ھەربىي ياردەم بېرىش ياكى تەيۋەنگە ھەربىي ئىشلار بويىچە مەبلەغ سېلىش 8-ئاينىڭ 30-كۈنى. كۆردىڭىزمۇ؟ بۈگۈن ئەمدى ئەنگلىيە پارلامېنت تۆۋەن پالاتا قارار قىلغان دوكلات ياكى دوكلاتتا دېيىلگەن تەيۋەن مۇستەقىل دۆلەت 8-ئاينىڭ 30-كۈنى. بۇ بىر تاسادىپلىقمۇ؟ تۈنۈگۈن دېدۇققۇ، ۋەتەنداش. چۆچەك، چۆچەكنىڭ ئىچىدىن چۆچەك چىقىدۇ. مانا مۇشۇنداق، ۋەتەنداش. 8-ئاينىڭ 30-كۈنى دوكلات ئېلان قىلىپ، نەزەر دائىرىسىنى بىر تەرەپكە ئاغدۇردى. ھىندى تىنچ ئوكيان رايونىنى ئۇنىۋېرسال تەكشۈرۈپ مۇنداق كۆرسەتتى ئەنگلىيە تۆۋەن پالاتاسى. ئەنگلىيە ھۆكۈمىتىنىڭ ھىندى تىنچ ئوكيان رايونىغا ئېغىش سىياسىتى ئەگەر غەلىبە قازىنىدىغان بولسا، ئۇنداقتا قەدەمنى تېخىمۇ ماسلاشتۇرۇپ، جۇڭگوغا تاقابىل تۇرۇش پوزىتسىيىسى كېرەك بولىدۇ. ئەنگلىيەنىڭ تاشقى سىياسىتى ئېغىشى كېرەك ھىندى تىنچ ئوكيان رايونىغا. بۇ دوكلاتتا ئەنگلىيە پارلامېنتى تۆۋەن پالاتا تاشقى ئىشلار كومىتېتى تەيۋەن ئاللىقاچان مۇستەقىل بولغان دۆلەت دەپ ئاتىدى. ئەنگلىيە ھاكىمىيەت بېشىدىكى كونسېرۋاتىپلار پارتىيىسىنىڭ ئەزاسى ئالىسىيا كرېننىس ئامېرىكا سىياسەت ژۇرنىلىغا مۇنداق دەلىللىدى: بۇ كومىتېتنىڭ قارارىدىكى سۆز ئىبارىلەر بۇ كومىتېت تۇنجى قېتىم ئىشلەتكەن سۆز ئىبارىلەردۇر. يەنى تەيۋەن مۇستەقىل دېگەن بۇ سۆز ئىبارىنى بۇ كومىتېت، يەنى تۆۋەن پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى تۇنجى قېتىم ئىشلەتتى. بۇ دوكلات ئېلان قىلىنغان ۋاقىت نۇقتىسى ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى جېيمىس كلېۋېرلىنىڭ جۇڭگونى زىيارەت قىلغان كۈنىگە توغرا كېلىدۇ. جۇڭگو ئەنگلىيە مۇناسىۋىتى خوڭكوڭدا دېموكراتىيە، ئەركىنلىكنىڭ چەكلىنىشى ۋە شىنجاڭدا مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق مەسىلىسى قاتارلىق مەسىلىلەر بويىچە يامانلىشىپ كەتكەن. كرېنىس يەنە مۇنداق تەكىتلىدى: جۇڭگو بىلەن ئەنگلىيە ئوتتۇرىسىدىكى نېگىزلىك ئىختىلاپلار مەۋجۇت بولۇپ كېلىۋاتقان ساھەلەر توغرىسىدا ئەنگلىيە سەزگۈر بىلىشكە ئىگە. ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى كېۋېرلى بۇ مەسىلىلەرنى بۇ قېتىم بېيجىڭدا ئوتتۇرىغا قويىدۇ. كرېنىس يەنە مۇنداق كۆرسەتتى: ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى كېۋېرلى جۇڭگو زىيارىتى مەزگىلىدە ئەنگلىيەنىڭ تەيۋەننىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقىنى قوللايدىغانلىقىنى ئېنىق بىلدۈرىدۇ. ئەمەلىيەتتىكى مۇستەقىللىق. دوكلاتتا مۇنداق دېيىلدى. تۆۋەن پالاتا دوكلاتىدا ئەنگلىيەنىڭ تەيۋەن ئاللىقاچان مۇستەقىل بولغان دۆلەت. ئۇنىڭ ئىسمى جۇڭخۇا مىنگو، تەيۋەن دۆلەت بولۇش سالاھىيىتىنىڭ بارلىقىنى تەييارلىغان. جۈملىدىن دائىمىي تۇرۇشلۇق نوپۇس ئاھالە ئېنىق تېررىتورىيە، ھۆكۈمەت ۋە ھۆكۈمەتنىڭ باشقا دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتلىشىش ئىقتىدارى پەقەت خەلقئارا ئېتىراپ قىلىشلا كەم بولۇۋاتىدۇ. ئەنگلىيە تۆۋەن پالاتانىڭ دوكلاتىدا مۇنداق كۆرسىتىلدى: تەيۋەن ھۆكۈمىتى رەسمىي مۇستەقىللىق جاكارلىمىدى. چۈنكى جۇڭگو بۇنداق جاكارلاشنى ئۇرۇش باشلاشنىڭ سەۋەبى قىلىپ ئالاتتى. دوكلاتتا داۋاملاشتۇرۇپ مۇنداق كۆرسىتىلدى: تەيۋەن خەلقى جۇڭگونىڭ بىر قىسمى بولۇشنى خالىمايدۇ. دىققەت ھە ۋەتەنداش! تەيۋەن خەلقى جۇڭگونىڭ بىر قىسمى بولۇشنى خالىمايدۇ. كۆپچىلىك تەيۋەنلىكلەر جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ھۆكۈمرانلىق قىلىشىنى ئۈمىد قىلمايدۇ. خۇددى شۇنىڭغا ئوخشاش، ئۇيغۇرىستان ئۇيغۇر خەلقى جۇڭگونىڭ بىر قىسمى بولۇشنى خالىمايدۇ. شۇنداقلا ئۇيغۇرىستان ياكى مۇستەملىكە بۇ رايونغا جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ھۆكۈمرانلىق قىلىشىنى ئۈمىد قىلمايدۇ. مۇستەملىكە تۈزۈمنىڭ ئەمەلدىن قالدۇرۇلۇشىنى ئۈمىد قىلىدۇ ئۇيغۇرىستان. گەرچە ھازىرقى ھالەتنى ساقلاش قارشى ئالىدىغان سىياسەت بولسىمۇ، تەيۋەن ئۈچۈن ئېيتىۋاتىدۇ. لېكىن تەيۋەننىڭ مۇستەقىل بولۇشىنى قوللايدىغان كىشىلەر بارغانسېرى كۆپەيمەكتە. جۇڭگونىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن جۇڭگو خەلقئارا مۇناسىۋەتلەر پىرىنسىپىنى ئېتىراپ قىلىدۇ، دېدى. يەنى ۋاڭ ۋېنبىن بايانات ئېلان قىلىپ، بۇ پىرىنسىپ ئەنگلىيە جۇڭگو مۇناسىۋىتىنىڭ سىياسەت ئاساسىدۇر. دېمەك، بۇ يەردە خەلقئارا پىرىنسىپ نېمە؟ مانا مۇشۇنداق پىرىنسىپ.